جڏي مان کڻي آئي ليلامي مال، ضرورت اسان نا ڪونهي، اٺي ڀايا ڀڄي آ يار. ڊيگڙڪي ٿان ڪنڀارڪي واٽيو ٿان ڊيگڙي بادلا سلمي ستار. ڪيئن ڀايا ڪيئن. مين وٽ سٺا سٺا ڪپڙا آهن ڀاڀي ۽ برتن آهن ۽ تنا ڪي کپي. کڻي آ اندر کڻي آ جوان لا ڪهڙا آهن کڻي آ. ڪوئي ڳالهه هل مان هڪ ڌڻي ٻي ڪوئي ڳالهه هل ڀائي هل هت بيس ڀائي تي هٽ اي ڪي ڪي. مين وٽ ڌمڻي ہے برتن ہے سامان ہے ٻيجو سلمي ستار ہے ٻيجو سيڙو ويڙو وائلو پيو ہے ۽ ٻيجو ڏيراڻي جيٺاڻي رو ٻٿڪو ہے پنجابي ہے نچ پنجاپڻ آڪ جهومر هوء تون تنا ڪهڙو پسند ہے ايم جانت جيڪو تنا پسند آيو لي. اي ڪتي رو هي. اي 3000 روپيه رو هي پڻ تون 100 روپيا گهٽ ڏئي. ڀائي ايڏا مهانگا ڪري ويٺو آهين تون. هيڻا ريٽ سڄڻ رو مهانگو ٿي گيو اسان جي مزوري ڪلهي ماٿي کڻي سڄو ڏينهن کڻان ٿا اي ڊمڻي ۾ ڪتو ڀار هي جانت ڀلا اي ڏينهن سڄو کڻي سڄا پيا ڏينهن پيا ٿا وهان ٿا پر اسان غريبان رو اي ڌنڌو هي ٻيجو ڪي. ڀيا مهانگا ڪو ٿو ڏئين گهڻو. مهانگا ڪونهي تون ڀلي 100 روپيا اور 100 روپيا ٻيجا گهٽ ڏئي. هون مان ڌڻي نه سڏ ڪران. ها ڀلي سڏ ڪري آ. او رٻڙ گنجا سڻي ٿو. اڙي رن آئي ڪي ته رت پيئي ڇڏي اي ڪوڻ گهر ۾ ڌاريو ماڻهو کڻي آئي اين. اي ٺڪر نه گبا ني ويچيو ته گتي مان مٽيو وي ته مين سڏ ڪري مين جوان لاکو ٺڪريا ليان گهري ايئن ڪونهي. نه اي ٺڳڙي ٽٽلي بوتلين کڻي تون مانجي گهر ۾ آيو اي آئي ڪي اي اي ڪلا تون کڻي آيو. اي ڀايا اي ڌماڪو مڏ. اي نه ڪيرو ڪي تنا کيو لي دي تون اهي ته چڱ مڙسي پيو ڪرين. مانجي گهر ۾ تون ڌاريو ماڻهو ڪلا ڏيڙي آئين تني شرم ڪو ٿو ٿئي. سامان لي دي بڙي بهانو پيو ڪري مانجي گهر ۾ نه ڪهڙو ماڻهو تيڙي آيو آهين نوا. اي جوان لا ڪپڙا اي اي تون ڪپڙا کڻي آئين ليلامي ڪپڙا کڻي آيو آهين. ڀايا ڌماڪو مڏ ڀايا ائين نه خراب نه ڪر اسان جي مزوري هي. تون لي دي اهو سامان ته جهڙي ڇڏ. پئسا نه هئين تو خير هي ڀلي رکت ڏي لي رو پڻ لڳائي نه لي ڏي. نه ري وڏو فراڊي ڊٽائي هي ماڻهو هي ڪمري وات ڪونهي ابا نڪري نڪري هل اٿي. مون اوڙکان به اتنا اتنا ڪو لي ڏيڻ آئي نه تون سڌي وات ڪر بهانا نه ڏي. اي جڏي مان کڻي آئي ليلامي مال ضرورت اسان نا ڪونهي اٺي ڀايا ڀڄي آ يار. چڱا مڙس تنا گهرايو ڪي مانجي گهر ۾ اسان ڌڻي لڳائي جو جهيڙو ڪرائي ڇڏيو هي. دادي لڳائي ۾ نه ڪئي ٿي تڏهن هون آيو هون ٻاهر گيٽ مان تي بيٺو هو. ڌاڙيا ماڻهو نا اڪيلا تون کڻي آئي نسريا مانجي گهر ۾.